عزوز سلام تانا تقبلوا نايزا زينا تقرنيا يوتيوب شانل تخطاتلتي كمي تتصنحوا عبيت معبالتات بخمس السعب كقربيو فلما قندر استاتو جنرال حمدان داغالو نيرترا كنت قعنا خبل تحانيلو بخمي انت قاطمي صمد إيرتران أمريكان دما تتناخير يغطل كم زلو زي تغلط انتخون أبلع لحزبن منغستن إيرترا أم محبرا مرخبتات زقبر زلو متقعتتات حيلو نخغطل حدا بعال سلطان إيتيبيا تصاوعي تغيرلو قبص دمان إيتيبيا كأيح بحر كي تحسبيو بمبال أبغون إيرترا مخانا عرقا قيتالا بزرزر نابز حزنا يمكسقركم أبز حجوان أمونغ إيرتران أمريكان صمدو تتناخير يغيد كم زلو يتغليتو اتا أمونغو لعلوات سبا سلطان إيرتران منغست أمريكان زكاد زلو صمدون ركباتن حجوان بوش تاوشتي بتصبو غسغاسات ناقات سلا خم زركبي يتغليتو سرعات بالتقنان نوح زبال عمتات واناتن أب تحت تسلو أمريكا زيصانحا خوينو بريزيدنت أمريكا دونالد ترامب ناب سلطان داغماي مسمصا قداماي منستر إثيوبيا أبي أحمد كاب تسلو أمريكا نخوص ناب تشاينا روسيان كتصقعن إنا نعزبو زلنا بفلاي زي حجا أمونغ إيرتران أمريكان تفطيرو زركب زلو قطتا وركبات نسرعات إثيوبيا سلام كم زي هابو يزنقرلو نسو سلازخونا يدوما منغست إثيوبيا بتدقاقام وان سبا سلطاناتون واتهدراو عززتون ناب روسيا بملاق حاقز روسيا نخركب فتناتات زكايد زلوون يوزبهاللو منقالو قويا ناي سرعات بلتسقنا ناب روسيا ون أمونغ إيرتران أمريكان تفتيرو بزركب زلو تصمدون ركباتن بمخانون يوزنقرلو تمالوون منستر قدات وطا إثيوبيا ناب روسيا بمغناع مس منستر قدات وطا ناي تهاقر ركباتن زررواتن كم زكايد روسيا نربحاتات إثيوبيا أبو تهدراو مداي كتم مالك قربت خمزلا منستر قدات وطا روسيا منستر قدات وطا إثيوبيا كم زحبرو أم حبراو مرخبتات كاب تعذبنا يو زيناتات ينيرو إذا حجي زقبر زولنا إثيوبيا خمز عينت من قصاصاتون بحرن أفدق بحرن كابكم أمريكا زعم سلاحيالان هاجرات سقطات مسبر تعيا ساقع روسيا نمركاب روسيا مس إيرترا زلوا دبلوماسيا وركبات نخت زحتلو يا منستر قدات وطا إثيوبيا حتون حاجزات النمغرب نابز هاجر كم زقنعا مس إثيوبيا قربت زلوا موجنات دحر ما قشوا حبريتات زهو زلوا بتوسخ إثيوبيا مس تشاينا زلواني 10 بليون دولار لقاح بجنزب ناي تشاينا يوان نخت قيرون ابتا هاجر طلبات زغربت انتخون ازي خا بريزيدنت امريكا دونالد ترامبن منغستون فصوم زي يقبلوا قيح مسمر مخانو يزنقرلو أذا كم جيلن كله عبل على حزبن منغستن إيرترا أم محبرا مرخبتات زقبر زلو متقعتتات حيلو نخغصلن حدا بعل سلطاننا إثيوبيا تمال ملختتات حلف يركبلو أما خار مرح إثيوبيا دانيال كبرت نفس وكف إثيوبيان بإثيوبيا زقدسو مرخبتاتن زيغاتاتن نايت هاجر نبحرن أفتق بحرن نودب عسب زقبر زلو منقسقاسات أم محبرا مرخبتات أحيلو نخغصلو يتصاوعتاتن ممرحتاتن أحلفو زركب أذا كم زعينت وفرتات دما بسبب سلطان إثيوبيان زحالف كدت عمتات زتخايد خوينو أبز زحالف شدش شوارحون بسبب سلطان نايت هاجر بفلاي كا وتهدران عززتنا مرخبيتات بممصا ابلعلي إيرتران منغست إيرتران بفلاي كان ودب عسبنا يقبان يحطو انتس بحيلي انتس بدبلوماسي نمملاس تدالينا لنا كبلو انداتسمعو صانيحم يوم أذا كم جيلن كله قبص أبلو على ونت كيح بحر زلوا قوام أحيلا نقصلتلو يا تركب أمونغو إثيوبيان إيرتران زلوا تروون كند مزرارة بقداي خوينو نقصلن تخون منستر قداي توصا قبصي بدر عبد اللطيم كيح بحرنا من محدار مسل أبتقما قم بحر نزركب هاجرات رايز نزتوسنا كم زخانة بصنع مزرابو أبتزوبا حدش مزرارة بأرس تفتيرو يزركب أذا مجلسي أمونغو إثيوبيان إيرتران وتر أبز نقصلن وتهدراو قجت كل عيخلي يزبل سقات أحيلو أبزل اللوان بمخانو دما بفولي أقالوا بزحات سوا سحيبه يزركب تنتنت بوليتيكا كم زبلوون نايت منستر مجلسي بغندون إثيوبيا علامة زجبرة خوينو إثيوبيا هنسات عبي قدب هداسة بمززاما سحيبه أفدق بحر زبل منقصقاس أبز حيلة اللوان زمت أيكبلو يوم قليصام منستر عبد اللطيف منزز تزاربون بسبب أبز تخايد مبل حمشاينا أسوان نايل معاتن سلام فورم أبز تخايد اللوان انتخوان أبتزته سبب سلطانات صومال السودان سعود عرب كمون حبرة أوروبان بنك عالم توكل تتارخي ومن بارمون يوتقليصو كيف بحرنا من محدار قداي ونن تتجمعن بحرنا يزخون هاجرات فلا ما ينبحتهم قداي يزبلات منستر نايتو زوباد حنتن هابتن زلاغنتنا يمحلاو حلاف نزلومون نسوم يوم كبلي وسيخ قديصو كاب دحرنا صنتي إيرترا أفدق بحر كم سانس زقلت الله إثيوبيا أب كيف بحر زنبرا قدا دقيمان مملاس دليت كم زلوا بعلنا قلت يا تركب بفلاي قدو هداسه مسم مراغات تحاحيزو نازم تشو كنتات كم زفتر الله ونيو زنقر الله بمقصالونا بقربا منستر قداي توصا إثيوبيا
ኤርትራ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ብምጥሓሳን ናይ ኢትዮጵያ መሬት ጎቢጣ ከም ዝሓዘትን ንዓመፅቲ ሓይልታት መሳርሒ ኩናት ተቕርባላ ብዝብል ብምኽሳስ ንውድብ ሕቡራት ሃገራት መንግስታት ሕብረት ኣፍሪካን ንኢጋድን መልእኽቲ ምስዳዱ ይዝከር እዩ። መንግስቲ ኤርትራ ብወገኑ ናይ ኢትዮጵያ ክሲ ጎንፂ ንምፍጣር መንገዲ ዝፀርግን ዘጋጊ ዲፕሎማስያዊ ወፍርን እዩ ብዝብል ነፂግዎ እዩ። መንግስቲ ኤርትራ ወሲኹ ኢትዮጵያ ተተኻኢሉ ብሰላም ተዘይኮይኑ ብሓይሊ ክንቆፃፀሮ ኢና ብዝብል ክትፍክር ምፅናሓን ነዚ እውን መሳርሒ ኩናት ክድርዕ ንምፅናሓን ገሊፃ እያ። እዚ ናይ ኢትዮጵያ ኣካይዳ ንኤርትራ ጥራይ ዘይኮነስ ንግብፂ እውን ናይ መጠንቀቕታ ደወል ኮይኑ ኣሎ። ግብፂ ኢትዮጵያ ናብ ቀይሕ ባሕሪ እትገብሮ ዝኾነ ዓይነት ምትእትታው ብፅኑዕ እያ ትቃወም። እቲ ምክንያት ድማ ቀይሕ ባሕሪ ንግብፂ ወሳኒ ናይ ንግዲ መስመርን ነታ ሃገር ናይ ኣታዊ ምንጭን ንወሳኒ ቦታ ዝኾነ ስዊዝ ካናል እውን ቀንዲ መእተዊ በሪ ብምዃኑ እዩ። ካይሮ ኣብቲ ዞባ ዝፍጠር ዝኾነ ይኹን ናይ ባሕሪ ፀጥታ ለውጢ ናይቲ ዞባ ናይ ሓይሊ ሚዛን ከም ዘዛብዕን ናይ ገዛ ርእሳ ናይ ባሕሪ ድሕንነትን ምቁፅፃር ዕንቅፋት ከም ዝፈጥረላን እውን እያ ተኣምን። ብፍላይ ብምክንያት ግድብ ህዳሴ ምስ ኢትዮጵያ ኣብ ሓያል ወጥሪ ኣብ ዘለትሉ ኣብዚ ሕጂ እዋን ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ወታደራዊ ትሕዝቶ ዘለዋ ፅልዋ ምሕደራ ንብሄራዊ ድሕንነታ ቀጥታዊ ስጋት ከም ፀላ ከም ዝኾነ እያ ትቆፅሮ። ኣብ መዛዘም ናይቲ ዋዕላ ድማ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ግብፂ ምስ ፍሉይ ልኡኽ ሕብረት ኤውሮጳ ኣብ ዘካየዶ ዘተ ሃገሩ ኣብ ቀርኒ ኣፍሪካ ሰላም ንምስፋን ከም ትሰርሕ እዩ ገሊጹሉ። ኣብ መወዳእታ ካብ መዕርፎ ነፈርቲ ምፅዋዕ ዝተረኸበ ሓበሬታ ንጀነራል ሓምዳን ዳጋሎ ዘቆጣዕ እንትኸውን ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣብ ልዕሊ ኤርትራ ስጉምቲ ክወስድ ከም ዝግደድ ዘመላኽት መግለፂ ንኽዝርጋሕ ከም ዝተገደደ እውን እዩ ተገሊጹ ኣሎ። ከምቲ ዝፍለጥ ካብ ትማሊ ጀሚሩ ዝወፅእ ዘሎ ሓበሬታ ከም ዘመላኽቶ ዋንነታ ናይ ፋሪስ ኤር ዝኾነት ቦይንግ 747-281 ኤፍ ዝዓይነታ ናይ ኩናት ኣውሮፕላን ኣፅዋራት ፅዒና ምፅዋዕ ከም ዝበፅሐት ተገሊጹ እዩ። ብርግፅ እዚ ኣውሮፕላን እዚኣ ካብ ኢራን ተበጊሳ ጉዕዞ እንትትጅምር ኣብ ሱዳን ፖርት ሱዳን ንምዕራፍ ተሊማ ምንባራውን እዩ ተገሊጹ። ይኹን እምበር ንግዚኡ ምክንያቱ ንጹር ብዘይኮነ መንገዲ ናብ ፖርት ሱዳን እትገብሮ ዝነበረት በረራ ብምቁራፅ ናብ ምፅዋዕ ንክትዓርፍ ከም ዝተገደደት እውን እዩ ተጠቂሱ። ድሮናት ሓዊሱ ብርክት ዝበለ ዘመናዊ ኣፅዋራት ፅዒና ከም ዝነበረት ዝንገረላ እዛ ነፋሪት ኣብ ምፅዋዕ ምዕራፋ ድማ ንጀነራል ሓምዳን ዳጋሎ ከም ዘቆጣዕ እዩ ተገሊጹ። አንጻር ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣብ ከቢድ ኩናት ዝርከብ ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃኒ ኣብ ቀረባ እዋን ምስ ኤርትራ ኮነ ምስ ግብፂ ዝፈጥሮ ዲፕሎማስያዊ ርክባት ሲዒቡ ኣብ ፖርት ሱዳን ዝርከቡ ኣፅዋራቱ ኣብ ሓደጋ እንተኣትዉ ናብ ኤርትራ ዘግዕዘሉ ስምምዕነት ከም ዝፈፀመ እዩ ዝንገረሉ። ካብ ቀረባ እዋን ጀሚሩ እውን ብተደጋጋሚ ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣብ መዕርፎ ነፈርቲ ፖርት ሱዳን መጥቃዕትታት ድሮን ምፍፃም ምጅማሩ ሲዒቡ ነፈርቲ ኩናትን ድሮናትን ዝርከብዎም ኣፅዋራቱ ናብ ኤርትራ ከም ዘግዕዘ እዩ ዝንገረሉ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ እዩ እምበር ዋንነታ ፋሪስ ኤር ዝኾነት ቦይንግ 747 ብርክት ዝበለ ኣፅዋር ፅዒና ናብ ፖርት ሱዳን ትገብሮ ዝነበረት በረራ ብምቕያር ናብ ምፅዋዕ ንክትዓርፍ ከም ዝተገደደ ተገሊጹ ዘሎ። እዚ ድማ ጀነራል ሓምዳን ዳጋሎ ኤርትራ ንጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ትድግፋላ ድሕሪ ሕጂ ካብ ኤርትራ ንዝመጽእ ዝኾነ ይኹን መጥቃዕቲ ኣይክጻወርን እየ ግብረ መልሲ ክህብ እየ ክብል እውን እዩ ኣብ ልዕሊ ኤርትራ ክሕነት ተራእዩ ዘሎ። ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣብዚ ዘርግሖ ትርር ዝበለ መግለፂ ከም ዝጠቐሶ እውን ካብ ጎረቤት ሃገር ተበጊሱ ንዝፍጸም ዝኾነ ይኹን መጥቃዕቲ ከም ዘይንዓገስን እኹል ግብረ መልሲ ከም ዝወስድን እዩ ኣረጋጊጹ።